میرے پیغمبر نو دسیا گیا میرے پیغمبر اگے بڑے نے آقا علیہ السلام نے دا سر چک کے تے اپنی گودی وچ رکھیا ہے واہ خطیبہ تیری عظمت تو صدقے جاواں واہ مہماناں تیری عظمت تو صدقے جاواں تیرا مقام کڈا اونچا ہے تیرا مرتبہ کڈا اونچا ہے او تیرے سر تو صدقے جاواں تو چک کے نبی پاک نے تیرا سر اپنی گودی وچ رکھیا ہے اور ایک روایت میں آتا ہے اللہ کے نبی نے اس کے ہونٹوں کا بوسہ دیا نبی پاک نے ہونٹوں کا بوسہ دیا صحابہ عرض کر دینے محبوبہ ہونٹاں دا بوسہ کیوں پہ دے دے رے فرمایا میں نو دیکھدا پیام آئے مونڑ جنت دے میوے پہ کھاندا ہے جنت دے پھل پہ کھاندا ہے ادعو الاللہ علی بصیرت ادعو الاللہ اللہ لگے رہو اللہ کے دین کی دعوت کے لیے صبح سے اپنا مشن بناؤ کہ ہم نے ہر مشرک کو اللہ کی توحید کی دعوت دینی ہے ہر قبر پرست کو اللہ کی توحید کی طرف لے کر آنا ہے وجڑا گڈیاں دے ٹائر چمے وجڑا پیراں دے جناب جناب پیراں دے پیر چمے وجڑا جگہ جگہ تے سجدہ کردا پھرے آج یہاں سے یہ مشن لے کر جاؤ کہ کل سے انشاءاللہ ہم نے ہر مشرک کو اللہ کی توحید کا پیغام دینا ہے کہو انشاءاللہ کل تو رب دی توحید دا پیغام دینا پر آوی طریقہ نہیں ٹھیک توحید سنانی ہے کیڑی چھوٹے لا دیو موچے پا دیو پھٹے چک دیو ایتھے کسی خطیب نو کہیے نا بھی تہاڈا موضوع توحید ہے تسی توحید بیان کرنی ہو گڈی چوں لت تے باواں ٹرانے وچ اج انج باواں ٹوندا بھی اج میں نا اج وٹ کڈ دینے نے اج میں پھٹے چک دینے نے اج میں چھوٹے لا یہ کون سی توحید ہے بھائی کتاب و سنت سے ہمیں یہ تو ملتا ہے کہ توحید کی خاطر صحابہ اور اہل بیت نے اور اللہ کے رسول نے مارے کھائی ہیں کتنی پڑیا بھی توحید بھی سنائی ہے نال ڈانگا سٹی ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني فسبحان الله وما أنا من المشركين دن وانگوں روشن راتاں ہن کڈا صاف کردار نبی دا میاں عابد تیرا رب رکھا تو کر اعتبار نبی دا تے سارے جگ وچ چمکا ماردا ہے ہر ہر لشکار نبی دا تے اس دل نو چیر کے سٹ دئیے جد وچ نہیں پیار نبی دا جدو بھی کوئی شخص کتے مہمان بن کے جاندہ ہے او دے جاندہ کوئی نہ کوئی مقصد کوئی نہ کوئی ٹارگٹ کوئی نہ کوئی مشن ضرور ہوندہ ہے اور جنہ دے کول او مہمان جاندہ ہے او میزبان اگرچہ او دی آمد دی بڑی خوشی کر دینے
لیکن عقل مند اور دانا میزبان اپنے مہمان یہ بھی پوچھتے ہیں کہ تسی کس مقصد لئی تشریف لے کے آئے ہو۔ جدو مہمان انہوں اپنی آمد دا مقصد بیان کرتا ہے، عقل مند اور دانا میزبان پھر جلد از جلد اپنے مہمان دی آمد دے مقصد نو حل کرن دی کوشش کرتے ہیں۔ ہن باپ جو اپنے بیٹے کو پرونا بن کے جائے تے بیٹے نو خوشیاں چڑھ جان، اگر بتیاں باڑے، لائٹاں لائے، خوشبوئاں دا چھڑکاؤ کرے تے ابا جی کہن پتر میں تیرے کوڑے اس واسطے آیا بھی میں نے روپیہ 1 لاکھ چاہیے ہے تے او اگوں کہے ابا جی کھلو جو اجے میں خوشیاں منا لین دو، اجے میں ویلا کوئی نہیں، خوشیاں لو فرصت لبے گی تے پھر ہی تواڈے آن دے مقصد تے غور کریں گے، ایک وری ذرا مینوں نہ خوش ہو لین۔ ابا جی آن دا مقصد بیان کر دے تھک جاندے نے، اے خوشیاں منادا نہیں تھکدا۔ تے ایک دوجہ پتر ہے، ابا جی گئے نے انہیں خدمت دے اندر پانی روٹی پیش کیتا ہے، کیویں آئے ابا جی؟ 1 لاکھ روپیہ چاہیے ہے، انہیں چٹ نہیں لایا، 1 لاکھ روپیہ تلی تے رکھ دیتا ہے۔ دسو گا پڑا ابا جی ایسے پتر تے خوش ہونگے یا دوجے تے خوش ہونگے؟ ظاہر باپ اس بیٹے تے خوش ہوئے گا جنہیں باپ دی آمد دے مقصد نو حل کر دیتا، تے جنہوں اجے ویل ہی نہیں لیٹا تو تے خوشیاں تو گل سمجھ رہے کہ نہیں سمجھ رہے ہو نا بات؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لائے، اللہ کریم نے آپ کو رسول بنا کر انسانوں کی طرف مبعوث کیا۔ بھئی آپ دی آمد دا بھی کوئی نہ کوئی مقصد، کوئی نہ کوئی ٹارگٹ، کوئی نہ کوئی مشن تے ہے نا۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے اور آپ نے اپنی آمد دا مقصد کھول کے سانو بیان کیتا۔ آپ دی آمد دے مشن کی نے، مقاصد کی نے، انہاں بچوں چند ایک مقاصد تھوڑی جی وقت واسطے تو آڈے سامنے ذکر کرن دا ارادہ ہے۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انہوں ادھتی عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گردزان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نادر ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا قُلْ هَذِهِ سَبِيلِي أَدْعُو إِلَى اللَّهِ عَلَى بَصِيرَةٍ أَنَا وَمَنِ اتَّبَعَنِي فَسُبْحَانَ اللَّهِ وَمَا أَنَا مِنَ الْمُشْرِكِينَ۔ فرمایا ہے میرے محبوب پیغمبر اعلان کر کے کہہ دو حاجی سبیلی ہے میرا رستہ ہے۔ بعد مفسرین نے حاجی سبیلی دا معنی منہج بھی کیتا ہے، مسلک بھی کیتا ہے۔ حاجی سبیلی اے میرا منہج ہے، حاجی سبیلی اے میرا مسلک ہے، کیڑا ادعو الاللہ میں لوگانو اللہ وال بلا رہے ہیں، میں لوگانو اللہ پاک دے در لے کر کے جا رہے ہیں۔ اگر کوئی شخص میرے پیغمبر دے کوڑا آمدہ ہے گرد ہے محبوب میرے کوڑا اولاد کوئی نہیں، نبی پاک نہیں فرما دے میں تینوں اولاد دے دے ماں
ਧੀਆਂ ਚਾਹੀਦੀਆਂ ਨੇ ਕਿ ਪੁੱਤਰ ਚਾਹੀਦੇ ਨੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੇਵਾਂ ਨਾ ਜਿਹੜਾ ਵੀ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਕੋਲੋਂ ਔਲਾਦ ਦਾ ਸ਼ਿਕਵਾ ਲੈ ਕੇ ਆਇਆ ਹੈ मेरे पैगंबर ने अगों नूं की फरमाया अदऊ इल्लल्लाह आ मैं तेनू अल्लाह दे दर्द लै करके जावां क्योंकि औलादा मैं नहीं देंदा औलादा देण वाला कौन है अल्लाह औलादा देण वाला लिल्लाहि मुल्कु समावाति वल अर्ज़ यखलुकु मा यशा यहबु लिमन यशाउ इनासा व यहबु लिमन यशाउ ज़ुकूर औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा व यजअलु मन यशाउ अकीमा इन्नहु अलीमुन कदीर। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा इदा तर्जमा सादा जंज कर लईए थियां देवे पुत देवे उस दी रज़ा कुछ भी ना देवे ओनू कौन पुछदा ओ थियां देवे पुत देवे उस दी रज़ा कुछ भी ना देवे ओनू कौन पुछदा कुरान वाक़ियात दसे खोल खोल ने सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने अज बंदे आ तू रब वल्लों नाता तोड़िया जिन तेरा एक जोड़ जोड़िया अखां विच मोती जड़े गोल गोल ने सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा अगर मेरे पैगंबर दे कोल आके किसी ने जिक्र किसी ने रिज़्क दी कमी दा शिकवा कीता है ते मेरे पैगंबर ने ये नहीं आख्या हाँ मैं तेरियां झोलियां भर देवां आ मैं तेनू माला माल कर देवां ना बल्कि मेरे नबी ने आख्या है अदऊ इल्लल्लाहि अला बसीरतिन आ मैं तेनू अल्लाह पाक दे दर ते लै करके जावां क्योंकि रिज़्क देना मेरे इख्तियार अंदर नहीं रोजियां देण वाला कौन है अल्लाह रिज़ियां देण वाला। फरमाया कुल्ला अकूलु लकुम इंदी खज़ाइनुल्लाहि वला आलमुल गैबा। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां हज़रात दी वकार अगर मेरे पैगंबर दे कोल आके किसी ने इज्जत दा सवाल कीता है ए नहीं फरमाया आ मैं तेनू इज्जतां अता कर देवां ना बल्कि मेरे पैगंबर ने फरमाया है अदू इल्लल्लाह अला बसीरतिन आ मैं तेनू अल्लाह पाक दे दर ते लै करके जावां क्योंकि इज्जत जिल्लत दा मालिक मैं नहीं बल्कि इज्जत जिल्लत दा मालिक कौन है अल्लाह मालिक कुलिल्लाहुम्मा मालिकल मुल्की तुअतिल मुल्का मन तशा तुअतिल मुल्का मन तशा व तंज़िउल मुल्का मिम्मन तशा व तुइज्जु मन तशा व तुज़िल्लु मन तशा बियदिकल खैर इन्नका अला कुल्ली शैइन कदीर। अल्लाह अल्लाह इज्जत जिल्लत देने वाला कौन है अल्लाह अल्लाह मोहब्बत दा तेरा नंज बोलिए ताकि तुहाडी नींद लथ जाए। नादान को इस बात का बिल्कुल नहीं पता व तो इज्जु मन तशा व तुज़िल्लु मन तशा। अल्लाह के हुजूर ये होता बंद कमरों में फैसले नहीं होते अल्लाह के हुजूर ये होता है फैसला व तुइज्जु मन तशा व तुज़िल्लु मन तशा। कर तुम जान वालों को नीचा दिखाओगे बेदाग सूरतों को जो शीशा दिखाओगे
گر تم جہان والوں کو نیچا دکھاؤ گے، بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے، آئے گی آسمان سے اس وقت یہ صدا، وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ۔ اللہ اللہ میں قربان جاواں میری گھر تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تنادلن والا قرآن ہے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، قل هذه سبیلی ادعو الى اللہ على بصیرت انا ومن اتبعنی فسبحان اللہ وما انا من المشرکین۔ قرآن کی سایہ مبارکہ سے ہمیں پتہ چلا نبی پاک دا مشن ہے لوکانو اللہ وال بڑھانا، اے میرے نبی دا مشن ہے۔ اور اس مشن کی مزید وضاحت کرتی ہے قرآن کریم کی دوسری آیت جو میں آپ کے سامنے پڑھنے لگا۔ اللہ اللہ توجہ، میری گل دی سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ ماشاءاللہ نیند بھی آ رہی کہ نہیں آ رہی؟ اچھ کر کے ہاتھ کھڑے کرو، میں نے پتہ لگے کہ کنوں نیند آ رہی۔ بڑی گل ہے اللہ میں پیار کیتا ہے۔ اللہ اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ۔ دوسرا مقام اللہ دے قرآن داؤ، فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ اللہ میں قربان جاواں، ہر محبوب پیغمبر ہم نے آپ کو بھیجا شاہد بنا کر، نذیر بنا کر، مبشر بنا کر، آگے فرمایا وداعیا الی اللہ، اسی تانوں دائی الی اللہ بنا کے بھیجا ہے۔ کی مانا لوگاں نو اللہ وال بلان والا بنا کے بھیجا ہے۔ میرے پیغمبر دا مشن ہے، میرے پیغمبر دی بے شک دا مقصد ہے، میرے پیغمبر دا ہدف ہے، میرے پیغمبر دا ٹارگٹ ہے لوگاں نو اللہ وال بلانا۔ اور میرے نبی نے اپنے اس مشن وچ کدی کمی نہیں کیتی۔ بازاراں دے اندر لوگاں نو اللہ وال بلایا ہے، گلیاں محلیاں دے اندر لوگاں نو اللہ وال بلایا ہے۔ یہودیاں دے عبادت کدیاں دے وچ جا کے میرے پیغمبر نے لوگاں نو اللہ وال بلایا ہے۔ زمانہ جاہلیت دے میلیاں وچ جا کے میرے پیغمبر نے لوگاں نو اللہ وال بلایا ہے۔ لوگ پتھر مارتے رہے، میرے پیغمبر اللہ وال بلاندے رہے، لوگ تانے دیندے رہے، میرے پیغمبر لوکاں نو اللہ وال بلاندے رہے، لوگ گالیاں کڈدے رہے، میرے پیغمبر لوکاں نو اللہ وال بلاندے رہے۔ پتھر مارن والیاں سائیاں جے تو میرے نیڑے آویں، میں ایسا تینوں گل نہ لاواں تو سدھائی جنت جاویں۔ ادعو اللہ، لوکاں نو اللہ وال بلایا میرے پیغمبر نے۔ جب صلح حدیبیہ ہو گئی، جنگوں کے خطرے کم پڑ گئے، نبی پاک علیہ السلام نے دعوت و تبلیغ دا دائرہ وسیع کر دیا ہویا۔ میرے پیغمبر نے فرمایا میرا ارادہ ہے بے دعوت و تبلیغ عرب تو باہر دے ملکاں وچ بھی جانی چاہیے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا میں مختلف بادشاہاں وال خط لکھاں گا، انہاں خطاں دے ذریعے لوگاں نو اللہ پاک دے دین دی دعوت دیواں گا۔ آکھیا گیا محبوبہ جو بیرون ملک کے بادشاہ لوگ ہیں وہ بغیر مہر کے خط نہیں
पढ़ते। लिहाजा मेरे पैगंबर ने एक मूर तैयार करवाई जिहदे उपरले पासे लिखे आए अल्लाह, दरम्यान अंदर लिखे आए रसूल, सब तो एंड ते लिखे आए मुहम्मद मुहम्मदुर रसूलुल्लाह। ये मोर दी मोहर है ते अंगूठी दी अंगूठी है। हजरात दी वकार पहला खत मेरे पैगंबर ने शाय रूम वाल भेजा। हजरत दहिया कल्बी रजी अल्लाह तआला खत ले करके पहुंचे। इंज करके जनाब शाय रूम ने जिन्नू जनाब हिरकल के आ जांदा दा नाम है, उन्हें मेरे पैगंबर दा खत दा बड़ा अदब कीता, बड़ी तकरीम ते तौजीम ते बड़ी ऑनर दी मेरे पैगंबर दे खत नो और आप दे कासद नो। नाल कहन लगा है ये जो मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ना इन्हां दे नजदीक नसब दे तबार नाल लभो बंदा केड़ा है जिहड़ा मेरे इलाके विच आया होवे। उन्हां ने जिहड़ा बंदा लभ के लेके आंदा जिहड़ा नसब दे तबार नाल मेरे पैगंबर दे सब तो ज्यादा करीब सी, भला केड़ा बंदा? हजरत अबू सुफियान रज़ी अल्लाह तआला अन्हु। आज लोग नसब में बातें करते हैं, बनु उमय्या ऐसे थे, बनु उमय्या ऐसे थे, अबू सुफियान ने ये कर दिया। उनको ये सोचना चाहिए ये सबसे करीब नस्ब है मेरे पैगंबर के, पांचवी पुश्त पर हजरत अबू सुफियान और नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम का नस्ब नामा एक हो जाता है। अल्लाह अल्लाह तवज्जो करना कदरात तेजी वकार। बादशाह शायरूम ने हजरत अबू सुफियान को मेरे पैगंबर दे मुतल्लक कई गल्लां पुछियां, सारियां गल्लां दे जवाब हजरत अबू सुफियान ने ठीक ठीक दिते। सारियां गल्लां सुन के ते बाद अंदर की कहंदा है, लगलौ कुन्तु इंदहु लगसलतु कदमा। तब तो तबलीग की बरकत देखिए, मेरे पैगंबर के खत का असर देखिए। लौ कुन्तु इंदहु लगसलतु कदमा। कहंदा है अगर मैं किते मदीने हुंदा मैं कमली वाले दे पैर धो लैंदा, मैं कमली वाले दे कदम मुबारक धो लैंदा। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। हजरात दी वकार दूसरा जुमला बोलदा है, कहंदा है अगर अबू सुफियान नाल कीतियां सारियां गल्लां सच्चियां ने ते जिस तख्त ते अज मैं बैठा वां अन करीब इस तख्त ते भी हुकूमत होएगी ते मुहम्मद रसूलुल्लाह दी होएगी। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। ये है मेरे पैगंबर के खत की बरकत। दूसरा खत मेरे पैगंबर ने शाय ईरान वाल भेजिया। हजरत दी वकार हजरत अब्दुल्ला बिन हुज़ाफा साहमी रज़ी अल्लाह तआला खत ले करके शाय ईरान को पहुंचे। इस बदबख्त ने मेरे पैगंबर दा खत पढ़िया ते पढ़ के टुकड़े टुकड़े कर दिता। मेरे नबी तक पैगाम पहुंचिया, महबूबा तुहाडा खत टुकड़े टुकड़े कर दिता गया है। फिर मैं अल्लाह पाक कन करीब इनू भी टुकड़े टुकड़े कर देगा। हजरात दी वकार फिर जल्द वक्त आया, एदे पुत्र नहीं इनू कत्ल कर दिता। एदी हुकूमत दा तख्ता पाश पाश हो गया। मेरे पैगंबर दी तबलीग ते दावत दे खत नू फाड़न दा नतीजा मेरे पैगंबर ने तीसरा खत हजरत हातिब बिन अबी बलता रज़ी अल्लाह तआला के हाथ मेरे पैगंबर ने शायद मिस्र की तरफ भेजा, जिसे मकूकस कहा जाता है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा खत पहुंचया। इन्हें मेरे पैगंबर दे खत दी बड़ी ताजीम की थी, बड़ी इज्जत दी थी। मेरे पैगंबर दे कासद नू नाल है मुसलमान ते नहीं होया, लेकिन इन्हें मिस्र दे विच एक लौंडी नबी पाक अलैहिस्सलाम बाते बतारे तो फरवाना की थी। सैयदा मारिया किबती खानदान विचों, फिरौन दे खानदान विचों नबी पाक अलैहिस्सलाम ने निकाह पढ़ लिया। हजरत मारिया किब्तिया दे बतन विचों एक बच्चा भी होया जिहदा नाम हजरत इब्राहिम रज़ी अल्लाह तआला जो बचपन दे अंदर फौत हो गए। हजरत दी वकार चौथा खत नबी पाक अलैहिस्सलाम ने हजरत अमर बिन उमय्या दे हाथ शाह हबशा वाल भेजा। नजाशी बादशाह वाल मेरे पैगंबर ने खत भेजा। मेरे पैगंबर दा खत पढ़ के वो मुसलमान हो गया, ईमान ले करके आया। उम्मे हबीबा दा निकाह पढ़ा के उन्हें खत लिख के मेरे पैगंबर की तरफ रवाना किया। महबूबा मैं निकाह पढ़ा दिता, उम्मे हबीबा दा कबूल फरमाया जाए। मेरे पैगंबर ने कबूल फरमाया। चंद
नहीं गुजरे ने जिब्रील अमीन खबर लेके आया महबूबा नजाशी फौत हो गया है। मेरे पैगंबर फरमाते ने सहाबा की तारा बना लो, गैबाना नमाज जनाजा पढ़ना है। नजाशी बादशाह दा गैबाना नमाज जनाजा मेरे पैगंबर ने पढ़ाया। हजरत जी वकार ए है मेरे पैगंबर दा मिशन, जिस मिशन दी तकमील वास्ते मेरे पैगंबर ने खतूत दा भी सहारा लेना पिया, ले करके पैगाम भेजा है। लिहाजा इन खतूत के जरिए अगर मैं ये बात कहूं तो मेरी बात गलत नहीं होगी। आज भी हमारे मुल्क के हुक्मरानों पर यह जिम्मेदारी आयद होती है। एक मुसलमान हुक्मरान होने के नाते उन्हें चाहिए कि वो हमारे करीब करीब जो ममालिक हैं, जो गैर मुस्लिम ममालिक हैं, वहां के हाकिमों को पैगाम तौहीद भेजें, वहां के हाकिमों को अल्लाह की तौहीद का पैगाम पेश करे, उनको अल्लाह की तरफ बुलाएं, उनको दावत दें। अदऊ इल्लाह के तहत अगर वो वाक़ियतन सही मानों में मुसलमान और मुवाहिद हैं तो उन पर यह जिम्मेदारी आयद होती है कि वो करीब करीब के गैर मुस्लिम हुक्मरानों को अल्लाह की तरफ बुलाएं। अल्लाह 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 पर करे कौन, अल्लाह तौफीक अता फरमा दे। हजरात जी वकार तवज्जो करना, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने अपने मिशन नू कंप्लीट कीता, पूरा कीता, हत्ता कि हज्जतुल विदा दा मौका है। 1.25 लाख सहाबा मेरे पैगंबर दे सामने खड़े ने, ऊंटनी दे उत्ते अल्लाह दे पैगंबर सवार ने। मेरे पैगंबर खिताब फरमांदे पे ने, ये भी ते अल्लाह दे नबी दा मौजूदा है ना। अज मैं तकरीर करदा पिया, मैं माड़ा जा मुंह परा कर लवां ते पिछले बंदियां नूं आवाज नहीं पहुंचदी। ये मेरे नबी दा मौजूदा है। मेरे पैगंबर खिताब पे फरमांदे ने ते आवाज 1.25 लाख सहाबा तक जा रही है। हर सहाबी तक मेरे पैगंबर दी आवाज पहुंच। मेरे पैगंबर ने साहबा ने फरमाया, ए मेरे सहाबा बताओ मैंने दीन तुम तक पहुंचाने का आपका हक अदा किया कि नहीं किया। अगो सहाबा ने जवाब अंदर आख्या, बला बला बल्लगता व अद्दैता व नसहता। महबूबा तुसी दीन पहुंचा भी दिता, ओदी ड्यूटी अदा भी कर दी ते हक भी अदा कर दिता। इधर मेरा देखना, मेरे पैगंबर ने अपनी है उंगली इंज आसमान वाल उठाई, नाले फरमाया अल्लाहुम्मा शहद अल्लाहुम्मा शहद अल्लाहुम्मा शहद। 3 दफा मेरे पैगंबर ने जुमला बोलिया। इसे वजह करके इस उंगली नूं शहादत वाली उंगली किया जाता है, इसीलिए इसका नाम शहादत वाली उंगली पड़ गया। मेरे पैगंबर ने जुमू करके फरमाया अल्लाहुम्मा शहद, अल्लाह गवाह हो जा मैं तेरा दीन पहुंचा के ते अपना मिशन नूं कंप्लीट कर दिता है। हजरत दी वकार नबी पाक सलाम दुनिया तो तशरीफ लै गए। हुण साडी ड्यूटी की है, मेरा ते तुहाडा मिशन की है। हजरत दी वकार इस आयत दे अगले जुमले विच साडा मिशन लिखिया है। फरमाया अदू इल्लल्लाहि अला बसीरतिन, अगे पढ़ो आना व मन तबानी, आना व मन तबानी, आना व मन तबानी। मैं भी लोगों को अल्लाह की तरफ बुलाता हूँ, व मन तबानी, और जो मेरे पैरोकार हैं वो भी लोगों को अल्लाह की तरफ बुलाते हैं। लिहाजा हुण लोकां नूं अल्लाह वल बुलाम दी ड्यूटी साडी है, हुण लोकां नूं तौहीद वल बुलाम दी ड्यूटी साडी है, हुण लोकां नूं शिरक तो बचाम दी ड्यूटी साडी है, हुण लोकां नूं सुन्नत रसूल दसन दी ड्यूटी साडी है। हजरत दी वकार मैं अपने गिरबान ते नजर पावां, मैं नबी पाक दे इस मिशन नूं याद रखिया कि नहीं रखिया। मैं आज दी गुफ्तगू दी वसादत के जरिए मरकजी जमीयत अहले हदीस के स्टेज की वसादत के जरिए अपने उन भाइयों तक पैगाम पहुंचाना चाहता हूँ जिन्हें बाजार सजाने से फुर्सत मिले, जिन्हें झंडियां लगाने से फुर्सत मिले। मैं हाथ बांध करूं कि खिदमत में गुजारिश करो, जे जश्न तो थोड़े जे वेले हो गए हो, आओ तुहानू मिशन भी दसीए। जे तुहाडा थोड़ा जा झंडियां तो टाइम लग जावे, तुहानू ये भी दसीए कि नबी पाक दा मिशन की है। अल्लाह वाल लोकां नू बुलाना, तौहीद की दावत देना है मेरे पैगंबर दा मिशन है। ये कोई आम मिशन नहीं, ये बड़ा अजीम मिशन है, एडा बड़ा मिशन है। सहीह बुखारी में आंदा है, मेरी और तुसां दे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद
सल्लल्लाहु अलैहि वसल्लम। नबी पाक अलैहिस्सलाम बैठे ने, सहाबा भी बैठे ने। किताब इल्म दी रिवायत है, एक झटका जब बंदा आया ऊँटनी ते सवार होके उन्हें ओ परा ऊँटनी बंद दी है ते इंज मजमे नूं चक्कर लाया है। पहले इधरों इंज गया, फिर इंज गया, फिर ओ परा होके पुछदा है अय्युकुम मुहम्मदुर रसूलुल्लाह, तुम में से मोहम्मद किसका नाम है सल्लल्लाहु अलैहि वसल्लम। ते सहाबा कहंदे ने कोई आण वालिया आ साडे सारियां विचों वेख खा सब तो सोहना केड़ा है। ऐ साडे सारियां विच नजर मार हा भला सोहना सब तो केड़ा है, गोरा सब तो केड़ा है, चिट्टा ते खूबसूरत केड़ा है। अल्लाह अल्लाह मैं कुर्बान दावा। उन्हें फिर इंज करके मजमे दे बंदियां ते नजर दुड़ाई ते मेरे पैगंबर दे कोल खड़ा होके कहंदा है जे गल हुसन ते मुकदी है ते ऐदे तो वध के सोहना ही कोई नहीं। ऐदे तो वाह ला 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 सोना सोना मेरा पैगंबर। अल्लाह दे के जमाल आका नू सारे जग तो हुसीन बना छड़िया। अल्लाह दे के जमाल आ। हुण तुसी जाग गए हो, जदों मेरी तकरीर अद्धी हो गई उदों तुसी जाग पे हो हैं। चलो कोई गल नहीं, आप अद्धी होर वधा देने हैं। अल्लाह दे के जमाल आका नू सारे जग तो हुसीन बना छड़िया। जामा सदके सदके जामा सदके मैं हुस्न आका तो जिस शम्स कमर शर्मा छड़िया। और जड़ियां बुलियां ने मेरी जनाब दियां, और जिमें पत्तियां ने सुरख गुलाब दियां, अजी में पत्तियां ने जे मैं रोटी नहीं खादी इथों। अल्लाह अल्लाह मैं क्या करना, लोकां दा गला खीरा नाल चलदा है, हलवे नाल चलदा है, साडा गला रब दी फजल नाल चलदा है। अल्लाह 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 अल्लाह। और जड़ियां बुलियां ने मेरी जनाब दियां, और जिमें पत्तियां ने सुरख गुलाब दियां, और जिमें पत्तियां ने सुरख गुलाब दियां। सोन बुलियां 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 सोन बुलियां खोलियां जिस वेले हर पासे चानन ला छड़िया। नारा तकबीर, हाथ खड़े करके शानदार खिताब जारी है। हाथ खड़े करके नारा तकबीर। ताजदार खत्म नबुव्वत हुस्न मुस्तफा, शान मुस्तफा, मुकाम मुस्तफा, रिफ़त मुस्तफा, बुलबुल कुरान कारी बिनियामीन आबा साहब। अल्लाह तवज्जो करना, बंदा पक्का बट लगदा जे। अल्लाह पाक से दे हैं अच्छा गुआंढी, चलो फिर को है तो सही ना। अल्लाह पाक से दे। अल्लाह अल्लाह तवज्जो करना, गदरा तेजी वकार गौर कर। जे गल सोने ते मुकदी है ना ते ए जेड़े बैठे ने ना मैनू ते तुहाडे सारे विच सोहने पे लगदे ने, चिट्टे पे लगदे ने। ते वो कहन लगे सहाबा तू सही पहुंचे है, यही अल्लाह के पैगंबर हैं। नबी पाक अलैहिस्सलाम दे सामने बैठ गया है, अर्ज करदा महबूब मैं देहाती ते पिंडू जिहा बंदा वां, मैनू बहुता तरीका नहीं आउंदा गल बात करन दा। अगर गल करन अंदर मेरे कोलों कोई बेअदबी हो जाए, कोई गुस्ताखी ते माफ करिया जे। मेरे आका फरमाते ने सल बदाला का, पूछ क्या पूछना चाहते हो। अल्लाह अल्लाह अर्ज करदा महबूबा ए गल दसो भला तुसी वाकई अल्लाह दे नबी हो। पर मैं जी जी मैं अल्लाह दा नबी हां। अगो कहंदा इस गल ते कसम चुक सकदे हो, कसम चुक के कह सकदे हो कि मैं अल्लाह दा नबी हां। मैं अपने महबूब दे जिगरे तो सदके जावां, मैं अपने पैगंबर दे तहम्मुल तो सदके जावां। साडा ते पारा मिंट चाही हो जांदा है, असीं ते एवें कावड़ च चढ़ जाने आ। ए जिवें शुरली दे नेड़े माड़ी जी तीली करो ते बस अग लगण दी देर है। लेकिन मेरे पैगंबर तहम्मुल
والے مزاج والے میرے پیغمبر نے ہلکا جا تبسم فرمایا فرمایا اللہ دی قسم میں اللہ دا نبیاں تے نال فرمایا ہن تیری سہولت واسطے ہن جیڑی بھی گل کرے گا او دا جواب تینو قسم نال دیاں گا تاکہ تیری ٹینشن مکی رہے اللہ پھر کی کہندا ہے آپ کس چیز کا حکم دیتے ہیں فرمایا اللہ کی قسم میں 5 نمازوں کا حکم دیتا ہوں پھر فرمایا میں زکات دینے دا حکم دے رہا ہوں پھر فرمایا میں حج کا حکم دیتا ہوں میں رمضان المبارک کے روزوں کا حکم دیتا ہوں میرے پیغمبر نے اسلام دا پورا ماٹو سمجھا دیتا ہوں اٹھ کے کھڑا ہو گیا ہے سنیا جے توجہ کریا جے اور خصوصاً اسٹیج پر بیٹھے علماء میری بات کی طرف توجہ کریں علماء کرام دور دور دے سفر کرنے پیندے نے ممبراں تے کھلو کے تقریراں کرنیاں پیندیاں نے بعد وچ لوکاں دیاں گلاں وی سننیاں پیندیاں نے ٹینشن نہ لیا کرو گھبرایا نہ کرو اے ویکھو دائی دی کنی عظمت ہے اے ویکھو واحد دی کنی عظمت ہے اللہ کا دین پھیلانے والے کی عظمت کتنی بلند ہے انجٹ کر کے کھڑا ہو گیا عرض کردا محبوبہ ہن میں اپنی جماعت تے اپنے قبیلے وال جا رہا ہاں اے دا نام ہے زمام بن سالبہ اے کیڑے قبیلے نال تعلق رکھدا ہے اے بنو سعد قبیلے نال تعلق رکھدا ہے یعنی سیدہ حلیمہ سعدیہ دے قبیلے نال تعلق رکھدا ہے محبوب میں ہن جاواں گا اپنی برادری دے لوگاں نوں جا کے واز کراں گا اپنے قبیلے دے لوگاں نوں دین دساں گا یعنی میرے پیغمبر دے کولوں سن کے تدائی بن کے اٹھیا ہے واحد بن کے اٹھیا ہے اپنی قبیلے دے لوگاں نوں اللہ دا دین دسن واسطے میرے پیغمبر کول اجازت لے کے اٹھیا ہے انج ٹریا جا رہا ہے تے نبی پاک دے جاندے دی کنڈ نوں تک دے نے نال ایک جملہ ہور بھی سن لو اینے ایک جملہ ہور بھی بولیا کہندا لا ازید ولا ھذا ولا انقص محبوبہ جو کچھ آپ نے مجھے بتا دیا اس میں کمی بھی نہیں کروں گا اس میں اضافہ بھی نہیں کروں گا آئی تے میرا منہج ہے آئی تے میرا دین ہے آئی تے میری شریعت ہے ایسے واسطے تے لوگ کی گلاں کر دینے ہم 2 سے 3 نہیں کر سکتے ہم 3 سے 4 نہیں کر سکتے جتھے سونا کھڑا کر کے گیا ہے اسی زیر زبر دا بھی فرق پانا گوارا نہیں کر دے لا جید ولا ھذا ولا انقص ایک گل کہہ کے ٹر پیا ہے اے ٹریا جا رہا تے نبی پاک فرماندے نے او میرے صحابہ اگر تواڈے وچوں کسی نے جنتی بندہ ویکھنا ہے بندے نوں ویکھ لو ٹردا پھردا رب دی جنت دا چودھری بن گیا ہے انہیں کچھ نہیں کیتا نماز پڑھی نہیں اجے نماز نہیں پڑھی جا کے پڑھے گا روزہ رکھیا کوئی نہیں جا کے رکھے گا اجے کوئی نیکی دا کم نہیں کیتا صرف 2 کم کیتے نے ایک اللہ دے پیغمبر تے ایمان لے کے آیا ہے ایک اپنے آپ نو دائی ظاہر کیتا ہے اپنے آپ نو وعد و تبلیغ والا ظاہر کیتا ہے یہ 2 عمل کی بنیاد پر میرے پیغمبر نے فرمایا جنتی جا رہا ہے حضرات دی وقار کی ڈب اور ایک دوسری روایت ہے وہ ایک دوسری کتاب میں آتی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام کو اٹھ کے گیا ہے سواری تے بین لگا ہے ایک سواری دا پیر ایک بیلے وچ گیا ہے تھلے گڑیا ہے گردن نال دا من کا ٹوٹ گیا جان نکل گئی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو دسیا گیا محبوبہ نواں نویلا پرونا نواں نویلا مسلمان نواں نویلا بندہ نواں نویلا مہمان فوت ہو گیا ہے دنیا تو چلا گیا ہے اور بائے تے خطیبو لمبے لمبے سفر کر کے تھک جانے ہاں لوکاں دے تانے تے مینے سن کے دل پریشان ہو جاندہ ہے لیکن جدو حدیث پڑھی دیئے یقین جانو تھکاوٹاں ساریاں لتھ جاندیاں نے میرے پیغمبر نو دسیا گیا میرے پیغمبر اگے بڑے نے آقا علیہ السلام نے دا سر چک کے تے اپنی گودی وچ رکھے آئے واہ خطیبہ تیری عظمت تو صدقے جاواں واہ مہمانہ تیری عظمت تو صدقے جاواں تیرا مقام کڈا اونچا ہے تیرا مرتبہ کڈا اونچا ہے اور تیرے سر تو صدقے جاواں تو چک کے نبی پاک نے تیرا سر اپنی گودی وچ رکھیا ہے اور ایک روایت میں آتا ہے اللہ کے نبی نے اس کے ہونٹوں کا بوسہ دیا نبی پاک نے ہونٹوں کا بوسہ دیا صحابہ عرض کر دینے محبوبہ ہونٹاں دا بوسہ کیوں پہ دے دے رے فرمایا میں نو ویکھدا پیاں آئے منہ نال جنت دے میوے پیا کھاندا ہے جنت دے پھل پیا کھاندا ہے ادعو الی اللہ علی بصیرۃ ادعو الی اللہ علی لگے رہو اللہ کے دین کی دعوت کے لیے صبح
کو سے اپنا مشن بناؤ کہ ہم نے ہر مشرک کو اللہ کی توحید کی دعوت دینی ہے، ہر قبر پرست کو اللہ کی توحید کی طرف لے کر آنا ہے۔ وہ جڑا گڈیاں دے ٹائر چومے، وہ جڑا پیراں دے جناب پیراں دے پیر چومے، وہ جڑا جگہ جگہ تے سجدہ کردا پھرے، آج یہاں سے یہ مشن لے کر جاؤ کہ کل سے انشاءاللہ ہم نے ہر مشرک کو اللہ کی توحید کا پیغام دینا ہے۔ کہو انشاءاللہ۔ کل تو رب دی توحید دا پیغام دینا، پر آوی طریقہ نہیں ٹھیک۔ توحید سنانی ہے کیڑی؟ چھوڑے لا دیو، موچھے پا دیو، پھٹے چک دیو۔ ایتھے کسی خطیب نو کہی ہے نا بھی تہاڈا موضوع توحید ہے، تسی توحید بیان کرنی ہو، گڈی چوں لت تے باواں ٹڈانے وٹ اج انج باواں ٹوندا بھی اج میں نا اج وٹ کڈ دینے نے، اج میں پھٹے چک دینے نے، اج میں چھوڑے لا۔ یہ کون سی توحید ہے بھائی؟ کتاب و سنت سے ہمیں یہ تو ملتا ہے کہ توحید کی خاطر صحابہ اور اہل بیت نے اور اللہ کے رسول نے مارے کھائی ہیں۔ کتنی پڑھیا بھی توحید بھی سنائی ہے تو نال ڈانگا سوٹی بھی چلائے نہیں، یہ میں نے کہیں نہیں پڑھا۔ توحید سنانی ہے پیار نال، تو این سناؤ جڑا قبر تے جھکدا ہے، جڑا غیر اللہ دی پوجا کردا ہے، جڑا گھوڑے دی پوجا کردا ہے، جڑا رب نو چھڑ کے حجرات تے شجرات تے آڑ اس در تے اس در تے در بدر پھر دا انہوں توحید سناؤ کیویں؟ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کولوں کیوں منگنا ہے؟ نعرے تکبیر، مسئلہ کے حق، مسئلہ کے اہل حدیث، حاجت روا مشکل کشا، حاجت روا مشکل کشا، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت حضرت مولانا قاری بنیامین عابد صاحب۔ اللہ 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 توجہ کرنا ذرا ہنگ سناؤ۔ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کولوں کیوں منگنا ہے؟ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کولوں کیوں منگنا ہے؟ ہو اللہ دے قرآن سمجھایا تو غیرہ کولوں کیوں منگنا ہے؟ او جی میں بندیا تیرا سر ایک گئے، اے میرا رب رحمان دا در ایک ہے۔ اے میں یہ ہے ہمارا مشن۔ اور جی میں بندیا تیرا سر ایک گئے، اے میرا رب رحمان دا در ایک ہے، اے میرا رب رحمان دا در ایک ہے۔ تیرے سر نو بھی رب نے بنایا تو غیرہ کولوں کیوں منگنا ہے؟ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کولوں کیوں منگنا ہے؟ اللہ شارگ تو نزدیک دسے، او دا جگ تے کوئی نہ شریک دسے، او کفو نحد کہلایا تو غیرہ کولوں کیوں منگنا ہے؟ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کولوں کیوں منگنا ہے؟ خالق کائنات دا قرآن سنیے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل هذه سبیلی ادعو الى اللہ على بصیرت انا ومن اتبعنی فسبحان اللہ وما انا من المشرکین۔ اللہ کی سمجھا تقریر مک گئی ہے؟ کی سمجھو تقریر مک گئی؟ نہیں تو میں تو ہون شروع کرن لگا۔ سبحان اللہ، اللہ اللہ رہے تو شیر پڑھ لیا تو سمجھا بھی ہون مکو ہے، مکی شکی کوئی نہیں۔ اللہ اللہ نعرہ تکبیر، حاجت روا مشکل کشا، توحید دا نعرہ وجنے گجرا والا خیالی دے باسیو ذرا پتہ لگ جائے۔ نعرہ تکبیر، حاجت روا مشکل کشا، حاجت روا مشکل کشا، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، بلبل قرآن قاری بنیامین عابد صاحب
اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا غدراب یہ اللہ کے پیغمبر کی بعثت کا پہلا مقصد ہے ہن لگا دوجا شروع کرنے اللہ اللہ توجہ کرنا غدراب تے دی وقار نبی پاک علیہ السلام دی بعثت کا دوسرا مقصد کیا ہے میرے نبی کا دوسرا مشن کیا ہے فرمایا والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون یہ قرآن کریم میں آیت 3 مقامات پر آئی سورہ توبہ میں آئی سورہ فتح میں آئی سورہ سب میں آئی تین جگہ تے اللہ پاک نے اینڈ والے لفظان دی تبدیلی دنال قرآن پاک اندر 3 جگہ تے زائد بیان کیتا ایج اندر نبی پاک دی بعثت دا ایک مقصد بیان ہوا کیڑا لیظہرہ علی الدین کلی میرے پیغمبر اس واسطے آئے تاکہ تمام ادیان باطلان مغلوب کر دیتا جائے دین حنیف نو اللہ دی زمین تے غالب کر دیتا جائے میرے پیغمبر دنیا تے اللہ دے دین دے غلبے لئی آئے نے ایتھے کوئی نہیں اچھا ہو سکتا تے کوئی نہیں غالب ہو سکتا کوئی غالب نہیں آئے گا نہ امریکہ غالب آئے گا نہ برطانیہ غالب آئے گا نہ روس غالب آئے گا نہ اسرائیل غالب آئے گا نہ کوئی ٹینک والا نہ کوئی آبدود والا نہ بہارت غالب آئے گا اللہ دا فیصلہ رب دی زمین تے یا رب غالب آئے گا یا رب دا رسول غالب آئے گا اللہ اللہ میں قربان جاواں اس وقت محبت ترانہ پڑھئے آتینو شان سناواں شان پیر دیاں بدر منیر دیاں او قسم خدا دیئے عقیدہ ساڈا سچائے توجہ قسم خدا دیئے عقیدہ ساڈا سچائے قسم بولنا پینا ہے قسم خدا دیئے عقیدہ ساڈا سچائے ساریاں امامہ تو امام ساڈا اچائے ساریاں امامہ تو امام ساڈا اچائے او دے قدماں وچ رل جاواں شاناں پیر دیاں بدر منیر دیاں اللہ اللہ میں قربان جاواں لیظہرہ علی الدین کلہ اللہ کی زمین پر صرف دین حنیف غالب آئے گا اور کوئی دین غالب نہیں آئے گا پہلے لوگ کا مرضی دے دین بنائے ہو سن یہودیاں دا مرضی دا دین عیسائیاں دا مرضی دا دین مجوسیاں دا مرضی دا دین مکے دے کافران دا مرضی دا دین گھر وچ تھی جم دیے گھر وچ ٹویا کڈ کے دب دیندا کیوں دین جو مرضی دا ہویا حضرات دی وقار دو پہنا پسند آ گئیاں کٹھیاں نلب یک وقت نکاح کر لیندا کیوں مرضی دا دین جو ہویا عورت مخصوص ایام آ گئے ہیں کمرے وچ بند کر دیندا ہے انسانیت دے تقاضے نو ختم کر دیندا ہے گھر دا دین جو ہویا پوری جاندی بکری دا گوشت کھان نو دل کردا ہے مار کے کوئی چیز دل تے کٹ دیندا ہے بکری بیچاری تڑپدی رہندی ہے اپ لت نو بروٹ کر کے کھا جاندا ہے مرضی دا دین جو ہویا خانہ کعبہ دے وچ 360 بت رکھے پے نے مرضی دا دین جو ہویا بیت اللہ کی طرف طواف کرنے کے لیے جب مرد آتے عورتیں آتے تو برہنہ ہو جاتے مرد بھی برہنہ عورتیں بھی برہنہ جڑے مرد نے او قریش دے مرداں کو آ کے کپڑے منگ دے جڑیاں عورتاں نے او قریش دی عورتاں کو آ کے کپڑے منگ دیاں جنہاں نو قریش کپڑے دے دیندے او کپڑے پہن کے طواف کر دے جنہاں نو قریش کپڑے نہ دیندے او ننگی بیت اللہ دا طواف کیتی جاندے گھر دا دین جو ہویا میرے پیغمبر نے مکہ فتح کیتا یوں اللہ کے پیغمبر خانہ کعبہ کی دہلیز کے پاس کھڑے ہوئے فرمایا سنو لوگو آج تو بعد تواڈے رسم و رواج سارے ختم ہو گئے نے آج تو بعد راج رب دا چلے گا تے رواج محمد الرسول اللہ دا چلے گا لیظہرہ علی الدین کلہ سارے مرضی دے دین مٹ گئے ساریاں مرضی دیاں گلاں مٹ گئیاں میرے نبی دا دین غالب آیا میرے پیغمبر دا مشن بھی کامیاب رہا اور ایک کامیاب مشن چلتا رہا کئی سال تک اللہ دی زمین تے اسلام غالب رہا ادھی دنیا تو زیادہ دنیا تے اسلام دے جھنڈے لہرواندے رہے پھر کی بنیا پھر اے بنیا فخلف من بعدی مخلف اضاعوا الصلاۃ پھر نماز
نمازاں ضائع کرن والے آ گئے، پھر روزے چھڈن والے آ گئے، پھر شریعت نو بھلان والے آ گئے، پھر ہولی کھولی ساڈا تختہ تھلے چلا گیا، اسی مغلوب ہو کر کے رہ گئے۔ اج ساڈیاں حالتیں بن گئیاں نے، پورے قرآن وچ سچ بولن والیاں جنیاں آیتاں نے ساریاں آیتاں اسی حفظ کر لیاں نے، اپنے بچیاں نو حفظ کروا لیاں نے، پر سچ بولنا یہود و نصارا نے شروع کر دیتا ہے۔ پورے قرآن دے وچ جنیاں آیتاں امانت داری دیاں نے ساریاں آیتاں زبانی اسی یاد کیتیاں نے، لیکن امانت داری تے عمل تے یورپ کنٹری نے کرنا شروع کر دیتا ہے۔ اور پورے قرآن دے وچ امامداری دیاں جنیاں آیتاں نے ساریاں آیتاں حفظ اسی کر لیاں نے، امانت داری تے امامداری تے عمل انہاں نے کرنا شروع کر دیتا ہے۔ اسی قرآن تے غور کر کر کے توحید بنا دے رہے، او قرآن تے غور کر کر کے جہاد بنا دے رہے، او قرآن تے غور کر کر کے ٹینک بنا دے رہے، او قرآن تے غور کر کر کے طرح طرح دیاں ترقیاں کر دے رہے۔ حضرات دی وقار وہ کافر ہو کے وقت دا پابند ہو گیا، میں مسلمان ہو کے وقت دی پابندی نہ کر سکیا۔ وہ ہے کافر ہے پر جم خانے وچ وقت تے جاندا ہے، وہ ہے کافر ہے پر کلب وچ وقت تے جاندا ہے، وہ ہے کافر ہے پر بابت کدے وچ وقت تے جاندا ہے، وہ ہے کافر ہے پر کائنات دے لوگوں گردوارے وچ ٹائم نہ جاندا ہے کافر ہے پر اپنے عبادت خانے تے مندر دے وچ وقت نہ جاندا ہے۔ وہ کافر ہو کے وقت دا پابند ہے تے میرے کول اج تک اپنی نمازاں دے ٹائم ہی سیدھے نہیں کیتے گئے۔ ایک دی اذان مکدی ہے، دوسرے دی جماعت شروع ہو جاندی ہے، دوسرے دی جماعت نہیں مکدی، تیجا اذان کہن لگ جاندا ہے۔ ہم سے تو نمازوں کی پابندی نہ ہو سکی، وہ کافر ہو کر وقت کے پابند بن گئے۔ حالانکہ قرآن ہمیں یہ دعوت دے رہا تھا ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا۔ ہم اللہ کے پیغمبر کے مشن کو بھول گئے، ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی بتائی ہوئی حدیثوں کو بھول گئے۔ نتیجہ یہ نکلا آج ہم گمراہی کے رستے پر، آج ہم گمراہی کے دانے پہ کھڑے ہوئے ہیں۔ آؤ جشن کو چھوڑو، مشن کو اپناؤ، آؤ چنڈیوں کو چھوڑو، اللہ کے قرآن کو اپناؤ، آؤ یہ بازاروں کو چھوڑو، مساجد کی زینت بنو، بازاروں کو سجانا چھوڑ دو، اپنے چہروں کو داڑھیوں سے سجانا شروع کر دو، میرے پیغمبر دے دین تے عمل کرنا شروع کر دو۔ اے جے مشن رسول اللہ دا، اے جے مشن ہر نبی دا، اے او مشن ہر اس بندے دا جڑا میرے پیغمبر دا پیروکار بن جائے گا۔ خالق کائنات دا قرآن بیان کردا ہے، فرمایا قل ھذہ سبیلی ادعو الی اللہ علی بصیرۃ انا ومن اتبعنی وسبحان اللہ وما انا من المشرکین۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ جزاک اللہ، شکریہ اللہ پاک جزائے خیر۔